کنٹینیوس ہما یک ٹرپ آئے اودا زرتی، یکے اودا زرتی، نی ہمے رنگیں مردم نے کہ آ گوشی کہ بابا انگا مخن۔ ہاں۔ اے تو گڑا ہما وختی لباس، ہما وختی قصہ چٹ جدا ہیں، اے جدا، تو کم از کم ہما بیک گراؤنڈ آ برو گڑا ہر چی کہ کن جی۔ زیادہ بہتر ہے۔ ہاں، واجہ۔ صحیح۔ بازیں چیزاں مردم سمجھ زانگ لوٹی لازم۔ انچو کہ واجہ، مست سموئے تو شاعری گندے، تو اے مہرانکی شاعری خوبصورتیں تو درد، احساس، وتی علاقہ، میتگ، درست چیز گندگا کیتیں۔ مہرانکی شاعری حوالہ چہ، صوفیانہ شاعری حوالہ بچارے، دوائیں حوالہ بچارے۔ او دگنیائے مہرانکی شاعری حوالہ، مست سموئے عشقی شاعری، چہ وڑی یک گیشی، یک بلائیں مڈی ہے۔ اے دگہ داستانانی توکا، اے وڑیں شعر، اے وڑیں تو ونتا مطالعہ کتا، اے وڑیں گند ادا من اے ہمے عرض شنگ کہ دنیا تو پری کسے ویکتا یا گو برو کمپیئر کنے یا مخنے۔ من یہ بنیادی فرق ہے دنیا یا و بلوچ ہے۔ آ ایش کہ منی کلاسیکل تقریباً 18، 19 انٹرنیشنل لیول ہے کلاسیکل منی داستان۔ داستان۔ آ داستانانی اندرا یہ خاص ہمیشہ کہ آئی شاعری دراج۔ دراج۔ ہر شاعری کہ ہستے آ کم از کم 40، 50 مصرع شاعری دنیا اندر ہمیں رنگا نہیں۔ جی۔ دنیا اندر ہمیں رنگا نہیں۔ آہانی شاعری خصوصاً مغرب ءِ شاعری، یورپ ءِ شاعری کہ ہستا ایکر دراج، دراج۔ دراج نہیں۔ دومی ہمیشہ کہ آہانی اندرا ہما احساس چو کہ ایشانی مئے آنی اندر ہیں۔ ہاں۔ خواہ جام بھی، ہاں۔ مرید بھی یا مست بھی۔ ہاں۔ ایشانی اندرا احساس ءِ جہلانکی ہمکر زیادہ ہے جی۔ کہ تو تصور کتا نہ کنے کہ دومی علاقہ پچے کہ آ زیادہ اشباش ڈیولپ ہے۔ جی۔ ہرچی کہ ڈیولپ بیگا ہما علاقہ، ہما علاقہ نی اندرا ہما گران مذہبی، گران داری ہما رو کم بی انا۔ ایشانی عشق، بیغانی عشق باز گران، جی۔ باز گران توار، گران مہذب، باز سفک نیا، سفک تائی ہچ اندیا نیست دی۔ تو آئی شاعرانی اندرا گندے، آئی جذباتانی اندرا گندے، دنیا کو کمپیئر مردم خدای خاطر نہ، ایشی ٹیسٹ جدا ہے۔ جی، جی۔ منی بلوچی کلاسیک ہے، ٹیسٹ، فلیور، جغرافی کل جدا ہیں باقی ہیں۔ میں نہ گوشاں کہ ما باز بڑز یا چو خام خام وتی تعریف ہے کنا، لیکن مشا میں جند علاقائی مطابق آ شاعری کتا۔ ہما شاعری اندرا یلو زبانی، سفک ٹوکی آ نیست۔ ہما جذبات سفلان ہما رنگے نیست کہ سفک بھی۔ ڈونگھائیں، گہرائیں، آہانی محبت دے ہمیں رنگ آیا، چو کہ گندے میں ڈیہ سخت ہے، سنگلاخ ہے، ہمیں رنگا سنگلاخ و سخت ہے۔ میوزیکل، خاص کر جام ہے تو میوزیکل ہے۔ مست ہے ہمیں رنگا میوزیکل ہے۔ دومیانی اندرا، آئی شاعری اندرا، میں شاعری، سوائے فارسی ہے، پشتو کم ہے، آنی اندرا کلاسک ذرا کم ہے۔ فارسی و میں تو برابر چی کتا کنے کہ شاعری۔ ترنم، ہاں، موسیقی۔ ترنم، موسیقی، میٹر، قافیہ، ردیف، وزن، ہما، چو، باقی مثلاً اردو ءَ تو گوشئے قافیہ ردیف میگا نے، میگا وزن ہے، میں شاعری اندرا وزن ہے۔ چو فردوسی شاعری اندرا گندے، ہمیں رنگیں دراجیں، ہما شاعری بھی تھی۔ تو میں محبت کے ہستے اکر زیادہ ملاقات کم ہے ہمائی اندرا، ہر وقت کیا جی جدائی زیادہ ہے نہیں۔ اور فرق صرف ہمیشہ کہ سرائیکی شاعری اندرا، سندھی شاعری اندرا، گریغ پٹغ زیادہ ہے بنسبت بلوچ کا، بلوچ گریئی نہ، پٹی نہ۔ یہ مرد درد کن دور بھی تکلیف ہے یا گشگن تکلیف آ دست گئے، لیکن گریئی نہ، پٹی نہ بالکل۔ گران داشتگیں، وتی درد دے انتہا ہے، وہ برداشت دے انتہا ہے۔ یہ دومی علاقہ اندرا اکر زیادہ نیست۔ جی واجہ، واجہ انچو کہ تو یہ گپ واقعی جوان انت کہ حوالہ مست شاعری توکا، مطلب بلوچستان ءِ ڈگار و کہچر ببان، کوہ ببان، تلار ببان، و مطلب چمگ ببان، ہر علاقہ، ہر دمگ ءِ مختلف آئی شاعری توکا درانگازی بوگا انت۔ تو ای حوالہ چہ گندے کہ چونکہ بلوچستان ءِ ہما دمگ ہر جگہ شتا، سندھ ہم شتا، و بلوچستان ءِ روبرکتی بلوچستان ہم شتا، ہر جگہ شتا، آئی ندارہ کشی کتا وتی شاعری تہا۔ ای تو خوبصورتی چہ وڑا گندے؟ دو رخ انت ایسا، یکے رخ تو ہمیشنی کہ ہما یک شو انگریزی ءَ گوشن فلورا و فانا، اچھا جڑی بوٹی چے آں، درشک و دار چے آں، ساہدار چے آں، ٹیڑ گواش چے آں، کور و چر و چانک ہما چے آں۔ ایشی ءِ اسپیشلسٹ اگر بلوچی اندرا کسے ہستے، آ مست ہے۔ اے خاطرا کہ اکر سیلانی مردے ہے، اکر چروخیں مردے ہے۔ تاں ہندا تاں درشکیں، تاں ہندا تاں بوٹی ایں، تاں ہندا انارے پل شنیں، تاں پرپوگا پل شنیں، تاں ہندا کونر پکی ایں، تاں ہندا بیر پکی ایں، تاں ہندا ڈیلو پکی ایں، تاں ہندا انجیر ایں، تاں ہندا لیمو ایں، تاں ہندا امب ایں۔ اے شیانی اگر مجموعہ کسے گوشی تو مست۔ کہ مثلاً منا یاد نیا، من اندازہ دے نیا کہ مکرانا امب بنت۔ منا اے اندازہ نیا کہ مکرانا لیمو۔ اور یا ہندے جو سمو تعریفہ کنانا کہ تے مکران امب واجہ وش ایں۔ پدا میں یدا کہ مکران اشتگاں، ہمودا منا یکے امب داتگاں، کم بی مکران ایں، لیکن ہما امب خوبصورتی وشی من گڑ دومی نا ہچ ہندیا نہیں۔ تو ہر ہندیا کہ روگا یک دومی مشے کہ جغرافیہ ءِ ماہر اگر بلوچستان اندرا کسے استے، آ مست۔ مثلاً آ رغام کشی ژا ساحل سمندر، دلچسپ ایں، سائنٹیفک ایں مردے نے، 200 سالا پیشا کیا خبر کہ باپ بی، باپ ژا سمندر کڑو بی، اور ہما جوڑٹاں، اے مردا ہمودا ژا جوڑاٹتگاں۔ گڑا ہمے جوڑاٹتگاں تی گوارانا، خان کلات ءَ، نصیر خان ءَ دارتگاں تی، دا سیوی آرتگاں تی، لورلائی ءَ برتگاں تی، اے دا آرتو، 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 گڑا وتی علاقہ برتو کشتگاں تی۔ یا انگوش کشتگاں تی، شمال پلوا جوڑ کشتگاں تی، ہما ہور بیانا، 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 دو داشتا۔ دراہی ءَ ہر علاقہ ءِ مشہوریں ہندانی نام شاعری اندرا موجود نی، ٹیڑ و گواشانی موجود نی نام، ہیرو و بہادرانی مشہور۔